جی ناظرین، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، تکڑے ہو، راضی ہو، بازی ہو؟ میں ایں ٹائم فورٹ منرو پارک دے اتے موجود ہاں۔ پارک دے جیڑھے نظام ہن، جیڑھا ماحول ہے، او تہاکوں ݙکھینداں۔ اڄ ماحول ٹھیک ہے، زبردست ہے۔ تلے ڈی جی خان والے پاسے تاں گرمی ہئی، لیکن اتھاں موسم بہترین ہے تے زبردست وی ہے تے پارک تے تھوڑا بڑا رش وی ہے، تلے دی نسبت کنے اتھاں چنڳا بھلا رش ہے۔ تساں ݙیہدے پئے ہوسو بہترین ماحول اور بہترین نظام، ٹھڈی ہوا، بس ہوا دے جھولے جھولے، مٹھی مٹھی ہوا ہے، مٹھی مٹھی خوشبو ہے۔ تہاکوں میں ایں پارک دے فل اپݨا ویو ݙکھینداں اور ایں پاسوں، اوں پاسوں، جیڑھے پاسوں تساں ݙیکھسو، تہاکوں میں سارا ماحول چیک کروینداں۔ ݙیکھو، گھوڑے وی اتھاں موجود ہن۔ جیڑھے دوست ٹک ٹاکر ہن یا یوٹیوبر ہن یا شوقین ہن گھوڑے دے، او اتھاں اپݨا او وی کر سڳدے۔ جی ناظرین، اساں اتھاں ٻیٹھے سے تاں کیڑھا موڑ آہدے مگر ایکوں؟ ترمو والے موڑ دے اتے شام دی روٹی کھاندے پئے سے۔ ہیں؟ ظہیر چوک دے پچھوں کھانا کھاندے پئے سے۔ ہیں؟ علی خان جتوئی دے ہوٹل دے اتے کھانا کھاندے پئے سے۔ اساں ڳئے وی دوستاں دے نال ویڈیو شیئر کر چھوڑوں۔ انشاءاللہ ول ملدے سے روٹی کھا کے۔ بشیرا بسم اللہ کردا، توں کیوں بس چپ کری؟ یار، تیݙا تو میں ہلیندا ٻیٹھاں، توں کھاویں ہا۔ ہک ہک روٹی پا، ݙو ݙو روٹیاں پا تے نہیں پاوݨیاں۔ سارے پیسے۔ ہک خدا، اے بشیرے دے کم نہیں۔